أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. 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 قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الفلق. فلق. فلق. قل أعوذ قل أعوذ برب الفلق برب الفلق من شر ما من شر ما خلق خلق ومن شر ومن شر غاسق غاسق إذا وقب إذا وقب ومن شر ومن شر النفاثات النفاثات في العقد في العقد ومن شر ومن شر حاسد حاسد إذا حسد। إذا حسد। হ্যাঁ, এরকম জোরে সরে পড়তে হবে, তা না হলে উচ্চারণ ঠিক হবে না। বুঝতে পারছি? জোরে পড়বা, দেখবে যে অনেক ভালো হয় কোরআন শরীফ তিলাওয়াত করা। হ্যাঁ, আচ্ছা।